ما تستحي يا قليل الحياء، ما تراجع ولا تدرس. لازم تدرس، لازم تسوي واجبات، فاهم؟ قليل حياء واحد. يلا مكانك وين بعد؟ وان شفت مرة ثانية الواجب مو محلول لا راويك. عدل سيدة لولا ما يراجع ولا يدرس. لازم تدرس يا وش اسمك عبد الهادي. وينك جعفر؟ قوم. هذا الاستاذ، وش تبغى احلل هذا؟ okay. لو انت تراجع وتدرس شكلات هذا، شوف شايفه جعفر حل اللي يبغيه، اقول له بس حل على شوف حل هذا، لكن ما انت شاطر. لو انت شاطر كان ما اضربك وعاقبك شكلات هذا شو يسمونه، مو شكلاتهم لا الشطار، صير شاطر له شاطر. عجيب. فلا تدرون اليوم ضربني استودة، ضربني عليها والله العظيم، ورمها لي مونو جودر حتى قاعد على الكرسي. صدقه ضرب قدام الناس كلهم. شوف ما يضربني هذا كلب عنده خيرزانه وش طولها، شلخني من اول السنه للحين. وقوم اسبح عجل بردهم، عجل وش بسوي انا؟ راقب لي دا حجر حيشوفني مفسخ. okay ما حد بيجي. حويلي مونو جودر هذا وين شكلها صايرة حمرا ليك. شوف ما تصير حمرا من هلشت من اول السنة للحين. اوه صدق مسكين انت والله العظيم. اشوانا مو في المدرسة بعد اياكم، شلون احنا نتلشط به؟ ها؟ ايه؟ استاذكم جاي، استاذكم جاي، قوموا اكو هذا الاستاذ مالكم، استاذ كعبول. صدقه؟ استاذ كعبول؟ جينا؟ قوم قوم امشي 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 بسرعة. وين امشي؟ وقعدنا هني ما خفنا. تعال نشوفك وياي بنعلق اختيني في المدرسة، تعال. صدقي؟ عجل جاي جاي جاي. يا استاذ كعبول. هذا ويه. ماي باردة. جيب لنا عجل شوي نغسل وجهنا. ماي باردة في احد هني؟ لا. استاذ كعبول بيجي بيجي الملعون كله من هناك. هذا سخنا الظهر ونغسلها الوجه، عرقنا من الصبح للحين. كأني سمعت صوته. لا لا يبين لي اتخيل. اسكت اسكت اسمع. الماي بارد، الماي بارد وش حلاوته. خلاها فوق راسنا الخلقة البيز وش حلاوته. شفت الماء؟ خلاص احنا نمشي نمشي مع حد جري. صق الماي منعش. صق فلا. اول ما اشوف صلعته صق اقرع حالق بموس شكله. السلام عليكم قوة. لا وش تقول قوة؟ ما تقول السلام عليكم. قلت ما يعود السلام عليكم، ما قلت. شفت الاستاذ اقرع مالنا؟ وين؟ الاقرعه؟ اي اقرع. يو استاذ كعبول اقرعه. مسلك مشاكل في المدرسة عاد، فاهم يا ولدي؟ ان شاء الله. تعالي سيدة، تعالي سيدة، تعالي بقول لك. تدرين ان استاذ كعبول وش فيه؟ استاذ كعبول اقرع. ها؟ صدق استاذ كعبول اقرع؟ اي عجل. تعالوا تعالوا استاذ كعبول اقرع، تدرون عنه لو لا؟ مش كذي على باروكه. خلصت السنة يا اولاد، باقي يومين كل واحد يروح بيتهم. وانتون ما سويتون لازم ويش تسوون؟ تحطون في بالكم شلون تراجعون وتحطون المعلومات في مخكم. يعني كل واحد يدعس المعلومة في مخه، فاهمين يا اولاد؟ يلا بخليكم ادرسوا الحين، انا ما باقي شيء. كذاب انت والله كذاب، انت قلت اصلا واقرا. ما يبين عليه لكن. ايه ما يبين كلش كلش. انا طالعت في راسه ما يبين انه مركب باروكة، والله العظيم شفته انا، والله العظيم شفته، طلعت هناك كنت اتسبح ياهوك هذاك رفيقي. شايف بعد؟ ما تصدقوني؟ لا والله شايف انه بعيون الفنتين هذا، قسم بالله. خاطر انمس قرعته، تصدقون انا والله خاطر. انا بعد خاطر انمسها، وانا بعد خاطري تريد امسها. شايفة قدرت تشوفها انت تلع صدقة. انت كذاب اصلا، لا هو اقرع ولا شيء، قاعد تقص علينا. روح زين، انا ما اكذب والله. عجل اذا تقول انت صادق اثبت لنا في الهدة. Okay. هم بلمس قرعته. يلا متى؟ قول لي عبد الهادي. شوف اثبت لهم. اقول استاذ جاب بسرعة، استاذ كعبول هني. انا قايل لكم قعدوا راجعوا وحطوا في بالكم المعلومات وقعدوا يرسوا تنامون لي في الصف، لكن عقابكم شديد، كل واحد بحصل له لشطة بالخير زانه، ولا حد يقول ما يبغي، كلكم بتتعاقبون فاهمين؟ لان كلكم كنتون نايمين، واللي نايم عقاب الضرب. انا ما كنت نايم استاذ صدقني. وش الفائدة ما خليتهم كلهم ينامون وانت قاعد شنو وقعتهم؟ انا قعدتهم استاذ، انا قعدتهم عقب وين؟ المفروض قعدهم قبل لا انا اجي، مو تقعدهم الحين، انت بعد تنضرب وياهم. ما يصير. يلا سيدة يلا. طيب يضرب السيدة مسكينة، ضربها اللي ما يستحي. يلا يلا قومي قومي انتين، تعالي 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 فطم، تعالي تعالي لا تخافين. طيب يضرب فطم رفيقتي. مش عليك، ما بيضربنا كلنا، ما بيضربنا. اي ما يضربنا، يخاف من الضرب، بس اصلا هو اللي يسوي الاستاذ مو عدل. اي مو عدل. بس بنتقم منه في الهدة، صبروا. يلا اللي عقبه. ويش هدوي؟ اسكت لو تقول لي هدوي ما قادر، ضربني اليوم الاستاذ ضرب، والله ما انا قادر، خلاني اصيح صياح. احنا نبي نثبت له الصف انه اقرع، صدق ضربك كل يوم يضربك، وش حالتها مسكينة عجل اللي وراه. هاي شوف انت تروح الزق في الحمام، ما ادري، بس اهم شيء ان احنا نأدبه، نبي نثبت لهم انه هو اقرع، فاهمة؟ لازم نثبت لهم. بتراوينا قرعة الاستاذ؟ شايف ما براويكم اياها؟ شايف بتراوينا اياها؟ بعد براويك الحين، تعالوا ولا عليك، اصطفوا انتون تخششوا. اكو جل استاذ، جل استاذ، جل استاذ، تعالوا يلا تعالوا اصطفوا كلكم كلكم، تعالوا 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 براويكم الحين شايفه، تعالوا. وش عندكم يا اولاد؟ ها؟ استاذ احنا قربت السنة، زين نبي نعطيك هدية، يعني قربت تخلص، نعطيك هدية حليوة يعني. انت بس اقبل من عندنا هالورود، يعني رمزا للتذكار يعني. اي شكرا استاذ. يلا انتين اسمش خدوج اعطيه. شكرا. والله وش اقول لكم، خجلتوني يعني، والله في الصيحة يعني، صح ان انا كنت يعني اضربكم واحط فيكم دست بالخيرزانة، لكن يعني سامحوني. هذا وينك يا ابن الذين، رجع الباروكة مكانها. عند الباروكة رجعها، قلت لك يا سخيف يا قليل ادب، يا اللي ما تستحي، يا قليل التربية، سود الله وجهك وجه اللي علمك على هالسوالف. تعال يا منحط تعال، اكلني انصتك بفرمك. خذ الباروكة.